جنے تو اودا چی کنے؟ تو بیا ادا دیما۔ تو برو دیما یا۔ بیا، بیا ادا۔ من ہمیشہ سر بھروسہ لگے، بار چلائے نہ زانا۔ تو بیا ادا، تو بیا۔ تو بیا ادا۔ دیما۔ تو بیا ادا، بیا۔ بیا، بیا۔ تو چی کنے پشتا؟ میں جند کشی۔ تو بیا ادا بنند، ادا بنند، بیا۔ بیا، ما زبراں چلائینگا، بیا۔ برو دیما۔ بیا، بیا تو ادا۔ تو چی چی، وتی ٹیلگا زانے کہ زبر، زبر۔ تو نشتگے پشتا، تو اودا چی کنے؟ تو ادا بنند۔ آئیے۔ ما بلائے عمری پیر کتا می گاڑیا چلائینگا۔ بلے سلو سلو برو، چالاکی مکن۔ شما زانا ادا دیر کنے؟ الا ما دیر نہ کنے۔ مارا گودے آلا گری۔ او۔ پدا مارا بارا تو پیکو والا کرا۔ او۔ او تو گودانی آلا گری۔ ہاں۔ پدا تو شیرو میں نساچاری بس۔ او۔ ہاں۔ شر برو، دیر مکنے گڑا من نشتگاں گاڑی توکا۔ او۔ دیر مکنے گڑا۔ او برو۔ اے من کلا نسرین و ماواں۔ اے۔ امشام دی گودانی رندا گودانی حالے گرگا پیداکا۔ چون تو جوڑ ئے؟ تو وش ئے؟ شما وش ئے؟ الحمدللہ، شما وش خیر ئے دگہ؟ الحمدللہ وش ئے۔ الحمدللہ۔ اللہ شما را وش کنا۔ نسرین چوک موک وش اَنت درو؟ اللہ شکر الحمدللہ۔ کجا روگا ئے؟ مرے آپ کاری۔ آپ مر، آپ چا مکا۔ آپ برے۔ بلے آپ کاری۔ رحمت اوشتا گاڑی۔ شما دور اتکگے۔ اے نہ مروگی جلدی۔ چلی منو پیک کتا؟ ہاو، چلی منو پیک کتا۔ تو شے کش۔ کش بکش۔ برے گو تیار ہے نا؟ گو تیار ہے نو، وشو شے مالاس نو کمل بچتا۔ ہاں۔ اے ہم شے دستا ہے۔ بارے جلے شے دے بچارنی۔ یہ شے زیادہ نہ بچتا، شے کم بچتا۔ ما ہم شے صبح پیٹ چا ورینی گدان سرا کپتگیں۔ او کو تنیگا باز بچتا۔ ما وڑ چون بکنی؟ دیو سیاہ و اسپیت و پشت سیاہ و اسپیت و پٹ درو بچتگا۔ ما ہم شے پیٹ چا وری ما شروع کنی۔ ما شما نگما سر گوگی اشتاپیاں۔ تو پیسرا ای وڑ نہ کہ من جلدی ضرورت۔ ما ہم شے وتی کوشا کنگانی، ما گوشے کہ ما جلدی بدوچنی۔ نو تیاری نو کمو بچتا۔ کمو بچتا، انشاءاللہ من ترا جلدی دوچنی دائنی۔ دوچ شو بساپ نا۔ میں دوچ ہم چا کسی عیب نہ دا، ما نزانی تو چم بچاری کمو صاف صاف ہاں۔ نسرین گپا مجاں۔ میں دوچ دگران دوچ چی باز شتر، ہر جگہ میں دوچن تعریفی۔ ایک بسر شمارا ما درائیں کرا یک جاگہ داتگا۔ پر مارا ضرورت بوتا، ما غریب مردم، میں ہمیشی کہ گدان سرا ما تو شے چیزی گرین وریں۔ گڑا سرا، گدا سرا مگوازنے گڑا۔ ما کدی نسری سرا گوازینت کہ ترو تو وائی وڑ گوشگا تو بچا درست انچو گوشے میں دوچ صاف صاف ہاں۔ صاف نہ، بل ترا من گو گدان بدا، اودا گنجے دوچ تو دن نہ، دن نہ مشان۔ شہر تو نہ۔ گنجے، گنجے دوچن کئے پسند کن؟ میں دست سرا صاف ترا میں دوچن دداری پر جگہ تو تیار کنے۔ مارا ہفتگے تو کوشش کنیں انشاءاللہ۔ اے وہ ہمیشہ تیار ہیں۔ ملے، ہاں، بچتا۔ اے کم بچتا، انشاءاللہ ما دوچیں۔ سیاہ و اسپیتی را کم بچتا۔ سیاہ و اسپیتا ما دو یک جاگہ بہ دوچیں۔ تو پریشان مبو، انشاءاللہ ما کوشش کنیں جلدی بدوچنی۔ شر کمو جلدی بکنے بلے، ہاں۔ انشاءاللہ بے فکر بو۔ گوشتا ہمے ہفتگا رحمت زورین رے کراچی آ۔ تو مارا اولا نہ کہ ما ہمے گدانی واسطہ نشتگا، من نندگی نہیں نا، من روگی، من ہمے گدانی واسطہ نشتگا۔ انشاءاللہ ما کوشش کنیں۔ ما دو یک جگہ دوچنی و تیار ہے، تو شلکے بچتا۔ اے باندا تیار بی، باندا ہلاس بی، ما پدا آئیے دوئیں بی گڑا یک جگہ دوچیں۔ ہمے ہفتگے توکا تیار بی انشاءاللہ۔ ایشا سوچن کجانگو کو؟ نصری تو بچار نہ گندے۔ اما ایوک تن روے۔ نشی من دی۔ کجا روے بنندے؟ ما روے۔ تو نتا تو چلیم نہ کشتا۔ رحمت آب دا گاڑی توکا نشتا۔ انا بے فکر بوتی۔ گودا پار کنی انشاءاللہ۔ موڑ رحمت را دے۔ پر۔ شر۔ شر، اللہ میارے۔ شر کہ شتاں دے۔ ہاں، انچو نکرا، انچو آبار۔ اے نسرین گلتگا اوں، انچو مسئے ہنر یاد ایں۔ اے دوچ صاف دیما ہوتگا۔ ہاں۔ اے صاف نہ یاد۔ زانڈی دیما ہوتگا۔ ما ہمے گپا گوشی، کئی نام گوشی، کئی دوچ صافا۔ گنجی کو، گنجی۔ گنجی دوچ، مئے دوچ۔ اے نسرین وہ مردمی جندی نہیں۔ رحمت زرنگ گنوک کتگا۔ ما تو چوک ہمے واسطہ۔ رحمت سیرین نہیں نا۔ مغرور، مغروری مرد ہمیشہ۔ ہاں، واللہ چیز سر عیب کش۔ واللہ ترج با چوشیں دوچی ما ہمے گپا گوشی۔ تو نشتگے شے عیب دیے۔ جتا ٹپا شما۔ ہمے ٹپا گد گورا کتگ نو رحمت زورتا نو گنوک کتا ترا۔ کتا کہ عرب نو عرب۔ ما ادا حقیق ما شما گد زورتا۔ زورتا۔ ما زورتا۔ زرنگ گنوک کتگ چو نہیں یا۔ چو نکرا۔ واللہ دے پر بعد بل گل تک ہم گدانی زوری۔ نو ما آرام نزوری گد، شے گدا ما نزوری۔ ما ہچ پہ نزوری شنو گد۔ مر بل شوت کشی بل گل تک گدا نزوری۔ گدا ما نزوری آرام۔ شما گوں ما و دیر نہ کنے، آ ہبرا کدے شما شتگے نو آیا گوں نزانے۔ دیر ما نہ کت کہ ایشی دوچگر گود ہراب کتگ، دو ہراب دوتکگ، کمو ما نشتی۔ اے شمئے تیلی نہ؟ ولے۔ گاڑی توکا۔ ہمیشہ ہو۔ او شما ادا دیر کنے انا؟ ہاں، کم ٹیم لگی۔ آؤ۔ آؤ۔ ہاں، گڑا ما رہی کم کے دپا چہ کرا کہ منا لوٹتے، ٹیلیفون کو۔ ہاں۔ ما ادا لگی، اگا شما پیسرا کہ چھوٹتے، گڑا منا ٹیلیفون کم کائیں۔ شر، شر، شر۔ شر، ہاں، شر۔ شر۔ برو۔ اے پیکو کنگی ہاں۔ بشار چے کون سیٹ؟ یکی سرزیگے سیٹ، ہاں۔ یکی خوشبوئے سیٹ۔ بشار۔ اے چی؟ 200 روچ لگی۔ چی چکا کرا؟ یکی 450، یکی 400۔ بل جلدی تیار بکن کہ من روگی ہاں۔ بشار۔ ایشاں گڑا ایر کن۔ بس ترا شرے۔ گڑا ہما رو چبلے نیمگا۔ چے چمپل ایشاں؟ لالا سوری چمپل یہ کچھ گو۔ دگہ ہم تر پسند کن۔ منا جلا دوست با۔ ہمشہ لالا ہی کجا بجی؟ ہمیشہ، ہمیشہ، ہمیشہ۔ یہ شوق بولے۔ یہ ہم وش چپل نا۔ وش نا؟ اشا بچہ یہ شر۔ شر لالا چی چو؟ ایشی ہے 1100 دیں، تے واسطہ ما 1000 لگا رہی نے۔ 1000؟ چو مضبوط ہے نا سیدھا۔ اور دگہ پائے بندیک لالا ناسی۔ پائے بندیک؟ ہاں۔ بارے مرام حال کئی اسپوست مسپوست ترا فائدہ چیزی رسی؟ انا کہ اسپو گرانی کنا، پیسرا ما دائی 20 کلدار رستا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ جوڑے ڈڈے برابر ہے۔ ارے رحمت حال کا؟ حال خیر، شکر الحمدللہ، وش۔ تو بی بلائی گھارے۔ ما او کہ انچی وقتی چی کنے او دست بندی تو شر شر وشے؟ شکر الحمدللہ، شکر۔ اللہ وش کتر داسی گونے ما وجہ اسپوست کار بارا کنگا ہاں۔ او۔ نو پیسا اسپو جوڑا ما شامی رسے۔ او۔ مرچاں شاں کتا گران۔ ہاں۔ نو گران کتا نو ما چدو مر دے کاری کت کو نہ کنے۔ او۔ ما دگہ مطلب کلی کاری کت کو نہ کنے۔ نو ما روی میں اسپوست رونے کائیں یا اسپوست ما نقصان بی یا کہ مارا پا دو کلدار رسی۔ رسی، او۔ ما ماہی کنے واریں دے کار دندا میں گو ادا و نے ما کت کو نہ کنے۔ نہ شر شر۔ آؤ، شر، آؤ، آؤ، دے کاری ودا نہیں دندائی نہیں۔ غریبی، آؤ۔ غریبی کنے ہم چوری آؤ۔ بارے دپو عالم دے تو چطور ہے؟ ہمائی تو گو جنے گرگا منا چی بیالے۔ ہاں، مارا نیلا نو ای زانے انوگی وقت ہے جنین و پادانی نترا ای کلانڈوکی گاڑی من سرا و پورا مصیبتی بو۔ ہاں، ای گاڑی ہمائی تو زورتا من تی شکل نیتا۔ نیتا کہ کم کہ سرنگ شی مارا پلان جاگہ بار، اودا بار، ادا بار، نیلا نندگا۔ نیک بسا لوگا تی کائے تو لوگا نئے۔ سے رندا من تی لوگا اتکگاں، لوگا تو نئے۔ ما نظر تو کجا فون کنے، تو فون ہی چس نہ کنے، تو پکا وترا ڈیوری کتا مرچاں وا۔ ڈریور کجا؟ من مجبور من چون بکئی۔ او ای کلانڈو گون ہے ہمیشہ رواں ای سرا، رواں سرا، مارا گون نہیں، مارا ٹیم نہ رسی او۔ گڑا تو نیک بس زمبادی بزورو۔ ما تی کلینڈر بی، ما تو روینو کھائیں، شتری بہتری۔ شر اچو کو۔ آؤ نا۔ ما او بے روزگاری نشتگی مرا من سجی روچ دیوانہ کو، اس پوست کا، اس پوست۔ وتی او روزگاری بورتا، راجو کے او روزگاری بورتا۔ آؤ شر، انچو تئی ہبر من بزرتی نا گڑا شر۔ آؤ۔ بزو، ترا زر واس۔ آؤ۔ تئی گاڑی نہ اوشتی تو۔ آؤ، مردم بازی ترا۔ الحمدللہ، آؤ۔ آؤ، مردم باز۔ تئی ٹوکن مفتی۔ مفتی، آؤ۔ آؤ۔ آؤ، انچو کنے دگہ راہ نی۔ گڑا۔ گڑا خیری تو چو خیری منا چو ٹیلیفون کو لوٹا چو کارے۔ ترا نیک بسر چچو روچی من تر نیتا۔ من تو کسان بوتگی یا جاگہ بوتگی، من تر نگیدی منی۔ آؤ۔ ٹیم پاس نبی۔ اے شر گندے؟ اے پوکی چپلو۔ چیچو بتا لالا؟ 1000 تی چمپلانی گا؟ ہاں۔ 400 تی بندکانی۔ 1400؟ 1400۔ تو چہ پسی لوٹتگا؟ ما پسی لوٹے او میں حیرات واسطہ ما کشنی حیرات کے۔ آؤ، آؤ۔ پس بلے منا رسے۔ رسے، ہاں؟ آؤ، چو ڈلگی پسیا شر قیمتی منا داتے بزگا آؤ۔ آؤ۔ ہم سب کے رحمت پونی جی کیولی۔ پس منا رسے۔ ایشی ٹیلیفون چوٹے موزانی ہمیشہ۔ آئیے شام برے۔ لوگے مردم؟ آؤ۔ اے۔ ہلو، بیا میں گشتگی گڑا۔ آؤ جلدی کن۔ پیدا کن، پیدا کن، پیدا کن، پیدا کن۔ ہمیشہ نزدیک آؤ، آؤ پیدا۔ تو وڑا روے؟ من رہی کہ شنو رسینے من یلا گشتگا۔ مرچ میگی نئے۔ مکا انشاءاللہ پدا ترا دیوانی دیں۔ تو منا دیوان داتا۔ آؤ برو، برو، ترا پونا، برو، لاٹا ورے پدا۔ آؤ، شر۔ آؤ، برو، وش۔ برو۔ اللہ میارے۔ وشی ہو جا، وشی۔ برو ہم تو نہ بلے گو۔ یہ نا مچی کہیں۔ بلے نشتہ تر دیوان۔ ہاں، بلے، بلے۔